اوكي. سامراوي ذات مسألة مالتي. هو ماتين لنا. اوكي لايف وزع لنا. أهلا سلامي. نحرة. قلت لها مناسو أنا ولا معك سنة سوتي يتحازو ويكا مسناي فاميلي ويتفضل عرفت كل أدنى نهمنا وهديت بجوه هزمنا عبد أبسطت عدي صدقنا كان خعبت فلتت كانت يدينا نوران انت بكيسة نغلو تعقوف كتسكن كتكي كسانا نعلوف ما انت بكيسة نغلو تعقوف بغلتو كله قصاته كمنا يدماتن نغلو تترنا كتاتح بايتا ولدولا أمازن الصاتف حلنا نكتو سلام طعنان أبز زلهم خبركم تخاتلتي مدبات مهتن كم يتغنيو نلوم عنتي علت سلاسان حدن حاموس لك أبساعتنا مس حدا قشا متينا لنا زي خبر قشانا استيفانوس بيتو يبهال استيفانوس بيتو بايوكيميكال ساينتستو نلوم معنتي نعنا زدلنا أزيو تقامي زخونة تمرتاوي حبريتا حيزولنا متيلو استيفانوس عدمنا خيركا أبزي أبناي virtual studio ناي مهتن مسانا ختمسي نتوم أنا كندا إدرلهو نتوم نوعلما خوع توعل كتصنح مالتي سلا فقادنا دهونكا بسم تعذبتن أزي مسجنكا قد مجمرتا استيفانوس بيتو أحتر عبد الله بكيمست ساينتست مهانكا نجير الله جن اسكي معتنا نتعذبتنا مسجزا رسخا اللالينا استيفانوس بيتو مني أو سلام سلام سامراوي كم كلهم أولاد معسن مجمريا ويل نزل قولكم لي عدمي بطعمي يمسكنكم قبل بيزن عليكم وانت عذبتنا نمكتتالكم يمسكن بمقصال كم حتى هم مسارات انت أنا بسيك الله لي أخويني ويل استفانوس بيتو بهال هذه إرترا سكندار سكولا بدبار واوي كلاي درجة بتمرت دبار واوي دي أسمرا يونيفرسيتي كفل الحرشة جيت مرة كي كاب مقصال منستر الحرشة نرتوسنا جزيه تحر مسرح ناس سدت قداي كاينو كم سوي سدت أركيبني عاد إنجليز وتيا عاد إنجليز كاب بأمريكان ساينس تمرقي أب كل مرة آدم سرح الساعة فيه كاب مقصال دما أزي كناتات مستجزي إن دا تغيرك خيد إن كلكم وين بزيادة ناتي رديت كافتي حكمنا وسي بعنتو وتخلغي الكاتعنا دبلسي كوينو كرأي إن كله بزيادة ما بدرجة حبرة تسبنا غريق غلهو أب إيرتران تايمس المنسي زقوي حصل سجل على أنت حتنزل المنسي أبزي إيروبا مسيجن كده كم كحامق ويكعبزم حضور حمام تبعيلهم دفلت حمامات كده كم
ወይ ክሳቀ ክሪኦም ከለኹ ወል ኣፈጣጥራና ከምዛ ኣይኮነን ከምዛ ክንከውን ኣይግባእናን እዩ ገለ ጉድለት ኣሎ ስለዚ ካብ ምስ ሓመሙ ተፀቢኻ ኣብ ሕክምና ጥራይ ምሕጋዝ እስከ ከለገና ብኸመይ ክሕገዝ ይኽእል ብድብል ሓሳብ ድማ ቁሩብ ንደገ ገፀይ ከማዕዱ ፈቲነ ኣብ ዝሓለፈ 4-5 ዓመት ድማ ምስ ብደገ ኮይነ ማለት ከም መጀመርያ ዝተበገዝ ኩሉ ምስ ፍናን ቻሪቲ እንድሕር ንፈልጣ ኮና መብዛሕትና ብመንገዳ ብዙሕ ሰብ ክሕግዝ ፈቲነ ኣብዚ ናይ መደብ ጥዕና ማለት እዩ ብምቕፃል ናይ ውልቀ እውን ከምኡ ኣበጊሰ ካብኡ ውፅኢታት ምስ ረኣኽቦ ሕጂ ኣብዚ ሎሚ እዋን ብዝሰፍሐ ደረጃ ሰብ ሕክምና ከይበፅሐ ግን ኣብ እዋኑ ከመይ ገይሩ ጥዕንኡ የውሕስ ኣብ ድብል መርገፂ ብዕቱብ ዝሰርሓሉ ዘለኹን ክንደይ ሰባት ከዓ ዝግልገሉሉን ወይ ከዓ ነብሶም ዝፈልጡሉን ዘለው መደብ ሒዘ ዝጓዓዝ ዘለኸ ብጣዕሚ ፅቡቅ ናይ ባሕቂ ስቲፍ ናይ ባሕቂ ደስ ድብል መደብን ጉዕዞን እዩ ከም ዝበልካዮ ካብ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና ዝብል እውን ኣዝዩ ገላፂ ዝኾነ ባህላ ኣለና ነዚ ሓበሬታ እዚ ድማ ናይ ባሕቂ ብወለንታ ከምዚ ጌርካ ንህዝብና ንሕብረተሰብና ክትሕግዝ ኢልካ ብምብጋስካ ብስም ኩሎም ነዚ ተገልገልቲ ናይዚ ናትካ መደባት ዝኾኑ ብሕጂ እውን ክግልገሉ ዝኽእሉ ኣዝየ መስግነካ ብስም ማህፀን ከም ማለት እዩ እስኪ ቅድሚ ናብቲ ሕቶታት ብዙሕ ሕቶታት ኢና ዳሊናልካ ዘለና ምናልባት ንኽፋላት እውን ክኸይድ ይኽእል እዩ ቅድሚኡ ግን ብዛዕባ ናይ እስትንፋስ ሓበሬታ ኣላትኒ ቅድማ ተንፊስና ንጀምር ትብለን ፀኒሕካ ነርካ ቅድሚ ምእታውና ናብ ላይቭ እንታይ እዛ ናይ እስትንፋስ ኤክሰርሳይዝ ከመይ እያ ወል እንታይ ብዓብይቲ ናተይ እምነት ከምኡውን ኣብቲ ትምህርቲ ኣዋፊር ንደለ እንታይ እዩ ወዲ ሰብ ብተፈጥሮኡ ሓያል እዩ ብተፈጥሮኡ ብቑዕ እዩ እንተ ደኣ እቲ ናይ ብሓቂ ክረኽቦ ዝግብኦ ክረክብ ኮይኑ ምስትንፋስ ድማ ሓደ ካብቲ ኣብ ነፍሲ ወከፍ ካልኦት ኩሉ ወዲ ሰብ ኣነ ንስኻትኩምን ተዓዘብትን እነስተንፍሰ እዩ ግን ማለት ኣብ ነፍሲ ወከፍ ካልኦት እንተ ደኣ ተስተንፍስ ኮንካ ማዕረ ክንደይ ምስትንፋስ ኣብ ሂወትና ኣገዳሲ ምዃኑ ካብዚ ጥራይ እውን ኣብቲ ስነ ፍልጠት ውሽጢ ከይኣተና ክንግንዘብ ይግባአና እዩ እዚ ብምዃኑ ተሓቂ ድማ እስከ ምስትንፋስ ማዕረ ክንደይ ኢና ከምቲ ድግባእ ብቑዓት ኢልና ክንሓትት ይግባአና ካብዚኦ ድማ ተበጊሰ ምስትንፋስ ኣዝዩ ሰረት ዘለዎ ኣብ ሂወትና ዓሚቕ መስርሕ እዩ ብደይ መግቢ ሰሙናት ወርሕታት ክፀንሕ ትኽእል ኢኻ ብደይ ማይ እውን ብውሕዱን መዓልታት ክፀንሕ ትኽእል ኢኻ ብደይ ምስትንፋስ ግን እቶም ክኢላታት ዝበሃሉ ንደቓይቕ ጥራይ እዮም ዝፀንሑ ንደቓይቕ ጥራይ እሱ ድማ እቶም ናይ ብሓቂ ክኢላታት ማለት ውሽጦም ዘላቐመዱ እዚ ከዓ እንታይ ይደብር ሃልካ ምስትንፋስ ማዕረ ክንደይ ክፋል ናይ ሂወትና ምዃኑ እዩ ኣብ ጥዕናና ድማ ዓብዪ ታራ ስለ ዝፃወት ሕጂ እዚ ድማ እቲ ሓደ ካብቶም መሰረታውያን ዝኾኑ ኣነ ዝመረሉ እዩ ስለዝኾነ ንምልምማድ ንኽብል ካልኣይ ድማ ነታ መደብ ኣብ ቁሩብ ሓይሊ ረኺብካ ፍኹስ ኢልካ ነታ መደብ ከዓ ንኽትቅፅላ ብዝብል ብምስትንፋስ መደባት ይጅምር እዩ እሺ ልምምድ ምጅማርና ምናልባት ቁሩብ ክገልፆ ዝደሊ እንታይ ኣሎ ምስትንፋስ ሓደ ዓብዪ መልእኽቲ ናብ ውሽጥና የመሓላልፍ እዩ ይዛረብ እዩ ሕጂ ኣብዚ ሎሚ እዋን እንታይ ኣሎ መብዛሕትኡ ወዲ ሰብ ሓፂር ክብል ከለኹ ብግዜ ማለት ሓፂርን ካብ ቀረባን የስተንፍስ ካብ ኣፍሉብ የስተንፍስ እዚ ድማ መልእኽቲ ኣለዎ ናብ ሓንጎልና ናብ ስርዓተ ምትንታትና ከምኡ ከዓ ናብ ኩሎም ዋህታትና ኣብቲ ብቋንቋ ስጋና እንተ ተዛሪብና እንታይ ማለት ምስትንፋስ እንድሕር ኢልና ሓፂርን ዕንቆት ደይብሉ ወይ ከዓ ቀረባን ክተስተንፍስ ከለካ ናብ ውሽጥካ እንታይ መልእኽቲ ተመሓላልፍ ከምኡ ናብ ሓንጎልካ ናብ ብምሉእ ስርዓተ ነርቭ ጠፋእኹ ዚ ዓይነት እዩ መሬት ሰላም የለን ዚ ዓይነት እዩ እዚ ከዓ ኣብ ሳይነስ ኣቲና ተገሊፅናዮ ብዙሕ ውሽጣዊ ዕንወት ዝገብረልካ ንዝተወሰነ ዓመታት እንድሕር ከም ዝኸልካ ድማ ብዝተፈላለዩ ሕዱራት ሕማማት ትጥቃ ኢኻ ካብኡ ወፂኻ ዕሙቕ ዝበለ ህድእ ዝበለ ቁሩብ ግዜ ምጥጥ ደበለ ከተስተንፍስ ከለካ ከዓ እዚ ድማ ሰላም እዩ ዘሎ ዝብል መልእኽቲ የመሓላልፍ ናብ ሓንጎልካ ከምኡውን ናብ ስርዓተ ነርቭ ብዓብዩ
بقطع دما أب سكندتات سمعتات كاي هاد وشتات كا تي كسرحو زقبو تي أكل تسرحو تأكل تسرحو كسرح يجمر مناتو مريت سلام يزلو يكا زخونة زي سقي يبلنان هادي إنان يعمقنا نستنفس لنا زي المرأة لازم حلالف حجم استنفاس هيوتنا اوكي بو خنجمر نحركونا كمرحي كبرات شتي تخاتلتنا حبيركم در امساي مسانا تستنفسوا لكم تي دولا زي دلوت ماشي الحسامرو أوه بزون بمسانا أتو تعدسن سلاموتنا اللو بدحريت كوينو مسانا خجمريو كتنفسيوم خمس بالكا خا تعزفتنا بلايف كوينوم دس معنان دكتاتلونا دلو دما نزي ناي مستنفاس اكسرسايز كان جمرو إينا مس حاونا ستيفانوس كوينا نقتل حراي ندالو كندالو خلينا انتاي مجمرا كان احنا خوف نبل كان احنا خوفنا حقنا ستيبل كسارنا ونستيبل كل اكلاتنا دما يزاني ابزي اكل تنت في كبلن زدلي ساعتين بزح كنزار نخلينا بزح عام استنفاس تنكن زدلي انا كن كلتين ساعتين تاين عمقت نعم استنفاس نعم وشتي كل اكلاتنا نسدون كلالنا هدأت هدأت بما مش من تاعت خير انت هادي خاطر تستمسكون كادما جزية متت كتب لها سلازي سيلنا هادينا بعمقتنا هنستنفس حقنا سبنا بلو مهنيات كسرنا نقنع مهنيات دما زخونة يخون معصوتات كينا عصو ويكا متنتات كينا عصو وحازي نايتي إنه سعود لنا أير كمون وحازي نايتي إنه سعو كربون دي أكسايد نمقنعي أم باركن جمرينا كزي خيال عنا أوكي هادينا يعمقنا من المستنفاس سلسته كلته هاده بعمقة أير نوشتي ندقى نوشتي ندقى نوشتي ندقى نوشتي ندقى هادينا بعمقة نوشتي ندقى بعمقة نافكس أنا ندقى نملا أيو ندقى بعمقة نوشتي ندقى نافكس أنا ندقى نافكس أنا ندقى نافكس أنا ندقى نملا أيو خلنتنا أنا ندقى نسحب ندقى بعمقة نوشتي ندقى سوري أير نوشتي ندقى نافكس أنا ندقى نملا أيو ندقى نافكس أنا ندقى بهدأت نوشتي
ندقيو ناب كس أنا ندقيو نيم لا يجنا ندقيو بعنقات نوشتي ندقيو ناي مودا تابع عنقات نوشتي ويتا عنا تسمع عنا ندقيو مستنفاسنا نابتلو مدي ملس دلوقتي انتقلنا عنا نغفل أكلنا وبقربنا وسوس أوكي كم سنة اه أوكي thank you ناي بحكي عرفتي رهب فويتا بقى رهبي نوشتها أزوي هدأت رهب ناي بحكي دس دبل exercise الشيء اوكي ستيفانوس ثانك يو نابت حتتاتنا خن بلينا حجي اسكي بزعبات عنا نابت حجي وان كتبلو تسأني حكايها بفلاي أبز دقة أبسدت من سيخنا بعبي تعنا يوحدا له بحف الشام مالتيو أزي تعنا خبها الكلو يحاد مولو تعنا قالو نبلو سبسي انتهي عينت روح تدم عليه وين تاي يمثل حدا تعيسة مولو تعنا له بعد سب بعد جمر أو بدي مجلس نايت عنا عن جمر نعرقنا ونا البات حدا سب ملوت عنا اللو خنبلو انت الأخنا على ذلك أسن سراحي وفري مالتها يكونن ويكا كان زي يقولون قلي حمام يقولون وي مدهاني تاي وسيدني ويكا حكمنا يريني مالتها يكونن نايب حكي تعنا زبان بكل مديات هو احنا سقات سكيمنا تراي نخيل سبات يكونن انت حاجة نايب حكي تعنا اللو خنبلو انت الأخنا أتمجلس نايت عنا هولستيك زخانة كل عينة هوتنا زي ما عليك خون خلاله إذا غني بالكلام ما أنت مالتي أكلاوي ويك أسقاوي تعنا أكلاو بقعد أكلك معرخندي تعيو كاب كان زانا سايت رادي كونس معرخندي تعيو دخام دي تسمعك حيلي معرخندي تنكريو كنت تاخد قوية دقباك هتقوية كنت تاخد تستنفسر دقباك هتستنفسر كنت تاخد تسرح دقباك هتسرح له حجي بأكل معرخندي بوقع أنت عين إيخا كاوغسلنا دما بسمعت كمعرخندي بوصل إيخا نالبات أب سمعت ندرامزينا ويا لا دبس حسب ندقايق حقوس أنا ندقايق أو كنا تاتو مغا جزيون علامون درجون زي حلو عينة سمعتاتي خلص صباح تري بزيادة أبقالو تاو نجرن تدا أخوينو بستجان إن عينة ملكة سمعتات من صباح تري إذا ما أنتايو قد لتناي سمعتهم حدارك خون خيليو ويكا سمعتاو بسلا زلو سبون خون خيليو حجين تدا أنا حادث بناي بحكي تعنا اللو وخن تدا أغني بالكنا سمعتاوي بسلت سمعتاوي هدأت وين كل وخل هلو كاو غسلنا دما أمراوي أمرها معرخندي نصوريو معرخندي هدويو معرخندي كحاسبن كستوعلن كتكورين خيل معرخندي بعلغا عزيزكا كتسرحون كتحسبون تخيل كهوتت زي كونه نناب دذكرو نجر ويك عن ناب دلايو ناب دفرح ناب دطراتر ويناب كالو قداي بعلغا معرخندي تمازنان معرخندي كي كم تتدلي تتقوملون كم عدمي خان كم كنتات سرح خان كمون زمدناوي ممكن نقول نخلينا زمدناوي خنقول كلنا حدث بمعرخندي مس جزا رأسو يفعلتني الزامدن كاب جزا رأسو وثيخي مسلك سبات أب جزو أب حدارو مسلكو مسحواتو مسدرو كأوتي مسلك سرحو مسعرك محزا كمون مسأب التفر عليه صفحي دلو سبات لعلي دلو صفحي معري دلو صفحي ويكاتفتي دلو صفحي مزيوم بخمي درجة يراخب بخمي درجة يريئو من يرئان
إذن حدا خافتي مجلس إناي تعناي ويكا السوشيال هيلث إلنا نقول سنغال حجينا بحكي تعنا خنا من تدا أخونا أكلاوي ويكا أسقاوي سمعتاوي منفساوي سنامراوي زمدناوي صبو مهلاو إلا نقول من البات وين ودفت عنا علمون كابزو تستفلي يكون المجلس يوم نايت عنا يعني حجينا بحكي تعنا انت دالنا معرخ ندي تسب حيلي يسمعه فنان يسمعه مورال يسمعه مستحبرة تسب معرسبو مخانو يسمعه بمنفس أفتيك هلو تقبو درجة كم دولو يسمعه يعني من الوقت منفس بالكلخو خمزي بدرجة هايمانوت هيكون كنت قلت إذا هو من الله سرع يكونن معرخ ندي بمنفس هدوء حقوسن تعيني خا تقبرن تفتات زي قدس ግን ማዕረኽ እንዳይከብሱ ኢኻ ምክንያቱ እቲ ብስለት ካንት መንፈሳዊ ጥዕና ኻንዩ ነቲ እትገብሮን እትፍጽሞን ዝመርሓካ ሕጂ በአካል ጥራይ ወይ በመንፈስ ጥራይ ወይ በስነ አእምራዊ በስምዒታዊ ጥራይ ገሊጽና ወይ በዝምድናዊ ጥራይ ብተወሰነ ክፋላት ህይወትካ ገሊጽካ በቲ ሓደ እንተኣ ትወድእ ኮንካ ወል ናይ ብሓቂ እጥዕና ኣለኒ ክትብል ኣይትኽእልና ፈቲና ፀሊና ኩሉ ዘማላእና ኢና ነቲ ሓደ ሸለሊልና ነቲ ሓደ ሒዝና እንተኣ ንኸይድ ኮና ኣብ ህይወት ሙሉእነት ኣይህሉን ኣብ ህይወት ናይ ብሓቂ ሙሉእነት ክህሉ እንተኣ ኮይኑ ዕጋበት ክህሉ እንተኣ ኮይኑ ንህይወት እንተኣ ዕላማ ክትረኽበላ እንተኣ ኮንካ ትርጉም ምንባርካ እንድሕር ከተስተማቕሮ ኮንካ በዚኣቶም ብኩላቶም ብውሕዱ ደሓን ዝኾነ ዕጋበት ብኣካል ብስጋ ብስነ ኣእምራዊ ብስምዒታዊ ብዝምድናዊ ብመንፈሳዊ ደረጃ ኣብ ፅቡቕ ወይ ከዓ ኣብ ድሓሸ ኣብ ተዓግበሉ ክትህሉ ኣለካ ከምኡ እንድሕር ኮይኑ ነቲ ደለኻዮ ህይወት ተስተማቕሮ ብኩሉ ዓይነት እንተደይ ኮይኑ በቲ ሓደ ፅቡቕ እንዳሃለኻ ግን ውሽጥኻ ዘይቀስን ፍርቀ ፍርቂ ኢኻ ትኸውን ሕጂ ከምዚ ይመስል መግለፂ ናይ ጥዕና እንድሕር ብሓፈሻ ክንሪኦ ከለና ናይ ብሓቂ ፅቡቕ ከምዚ እቲ ሓደ ነቲ ሓደ ናይቲ ሓደ ጥዕና ምጉዳል ነቲ ሓደ ከይፀልዎ ዶ ምናልባት እቲ ናይ ኣእምሮ ናይ ስምዒት ናይ ዝምድናሲ ነቲ ካልእ ፀልዎ ዶ ምክንያቱ ከምቲ ብለናሲ ኩሉ ሙሉእ ክኸውን ኣለዎ ሓደ ጥዑይ ሰብ ክትብል ኣለካ እሞ እቲ ናይ ቃንዛ ስቃይ ጥራይ ደይ ምህላው ጥዕና እዩ ሙሉእ ሙሉእ ክንብል ኣይንኽእልና ኢልካና ኣለካ ይፀላሎ ዶ ኮነ ንሕድሕዱ እወ ናብ ክልተ ኣንፈታት ይፀላሎ ናብ ፅቡቕ ይፀላሎ እዋ ሕማቅ እውን ይፀላሎ ንኣብነት ኣብ ሕሙም ስጋ ጥዑይ መንፈስ ክሓድር ኣይክእልን እዩ ድልዱል ስጋ ጥዑይ ስጋ ጥዑይ ስጋ ክህልወካ ኣለዎ ደድሊ መንፈሳዊ ዕብየት እንተደኣ ትገብር ኮንካ ደድሊ ኣእምሮኣዊ ንኣብነት የእምሮ ወዲ ሰብ እንታይ የድልዮ እንድሕር ኢልና ከፅንዖም ዝግብኦ ብሉፃት መፅሓፍቲ የድልይዎ ፍልጠቱ ዘካፍለሎምን ፍልጠት ዝረኽበሎምን መካይቲ ሰባት የድልዮ ኣድቨንቸር የድልዮ እቲ ምዝዋር ብዙሕ ነገር ምፍላጥ ምርኣይ የድልዮ ክምሃር የድልዮ እዚ ነገር እዚ ክገብር ተኮይኑ ግን ስጋ ክትዕለዎ ኣካል ክትዕለዎ ክሕግዞ ስለዚ ብደይ ኣካል የእምሮ በይኑ ኣይከይድን እዩ ወይ መንፈስ በይኑ ኣይዓብን እዩ ወይ ስምዒታዊ እውን በይኑ ኣይበስልን እዩ ወይ ከዓ ብስምዒት ገጭገጭ እንዳበልካ ብስጋ ክትጥዕ ኣይትኽእልን ኢኻ ምናልባት ገለገለ ሰባት ስምዒታቶም ደይሁዳኣት ኮይኖም ኣብ ስጋ ክሓሙ ከለዉ ንሱ ዝፀልዎም ደይ ክመስሎም ይኽእል እዩ እንተኾነ ግን ኩሉ ነንሕድሕዱ ተኣሳሲሩ እዩ ዝኸይድ ምናልባት ሳይነስ ከይዓምቆና እምበር ንድሕር ኣብዚ ብግቡእ ክንገልፆ ኮና የእምሮና ኣዛዝ ናይ ኣካልና እዩ ነፍሲ ወከፍ እተሓስቦ ሓሳብ ናብ ኣካልና ናብ ስጋና መልእኽቲ ኣለዎ እቲ መልእኽቲ ድማ ብደረጃ ስምዒት ይልሰዶ ሓሳብ ቋንቋ እምሮና ክኸውን ከሎ ስምዒትካ ቋንቋ ስጋና እዩ ነፍሲ ወከፍ እተሓስቦ ሓሳብ መልክዕ ስምዒት ብደረጃ ምፍራይ ሆርሞንን ካልኦት ኒውሮ ትራንስሚተር ወይ ከዓ ኬሚካል መሰንጀር ኢልና ንፅውዖም ብምልኣኽ ብስምዒት ኣብ ኣካላትና ይንፀባረቕ እዚ ስምዒት እዚ ድማ ዝተፈላለዩ ዓይነት ፍርያት ኣብ ውሽጥና ከም ዝፈሪ ይገብር ስለዚ እዚ ዓይነት ሓሳብ እዚ ዓይነት ስምዒታት እዚ ንንውሕ ዝበለ ክቕፅል ከሎ ኣወንታዊ እንተደኣ ኮይኑ ኣወንታዊ ፅልዋ ኣለዎ ኣሉታዊ እንተደኣ ኮይኑ ኣሉታዊ ፅልዋ ኣለዎ
بمنفس اندحر مسينا دما أوا هذا هيوت كزرعلنان هيوت كتفعلنان زغل انت هاليو منفسي مهم. بتدقق ابزلو مدلو بزيادة كوانتم فيزيكس ويقعد ساينس اندحرينا نسي منادو اب نفس وكف واحداتنا اب نفس وكف دمنا اب نفس وكف دي ان ان ولا بروتين سريس زولي تحطه جن انت عانت منفس اسريس كارلها مهم. يا تقول منفس كتسرس كارلها ما عرف خندي هانسكا قرب حما طيلا دما ما عرف خندي فرسكا ምናልባት ግን ወል ብዓይኒ ስለ ዘይርአ ወይ ከዓ ቢልካ ስለ ዘይትሕዞ ደቂ ተስተውዕለሉን ሸለል ክትብሎ ትኽእል ኢኻ እሱ ድማ ንወዲ ሰብ እንዳጋገየ ድመፅእ እንተኾነ ግን ኩላቶም ነንሕድዶም ይፃላለው أوكي يا ብሓንቲ ንኡሽተይ ዕብየት ኣብ ትረኽበላ ነተን ካልኦት ከዓ ንኽትዓቢ ትድግፈካ ንኩለን እንዳኸስኮስካዮ ናብ ትኸደሉ ብፍጥነት ተዓቢ ብሓንቲ ተደኸምካ ድማ ነቲ ሓንቲ ትልክማ እሞ ብኩለን እንዳደኸምካ ትመፅእ ምናልባት ኣብዚ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ገለገለ ሰባት ብሓደ ፅቡቅ ከዱ ነቲ ሓደ ሸለል ኢሎም እሞ ፅቡቅ ዝኸዱ ዘለዉ መስሎም ግን ውሽጦም ዘይዓቡ እንታይ ኮይኑ እየ እንታይ ኮይኑ እየ እንታይ ኮይኑ እየ ክብሉ ድማ ዕድሚኦም ብሎ ኣሕልፉ እቲ ሓቂ እንድሕር ክንሪኦ ከና ሂወት ክነስተማቕላት ኮና ግን ንኩሉ መዳያት ሂወትካ ክትፍትሽ ክትክእል ኣለካ اوكي ناي بحكي بحكي عزي عبيد بلوت حسابي الرأي ستيفن نابتاها دغت الحتونا اسكي أبز حجوان بفلاي مزخن بلوت أنا احنا عنا موحد أتيق عندي تانك بوين دلو كم زبل كانت عنا خنو الكلنا نقول له نقر holistic definition اللي الكانا سو عنا موحد عندي تانك بوين دلو أبز وان زنتايو تبل أول أتي كان دتانكي كنبلو عند حركنا وكاب حكشاتي كله أنا بابرا إنا ننقل يا أنا أبرا خنو الكلنا رما إذا خبلوس أنا عقوي مرات أم جاك باخا نمستم فاسكا سمعي توهد أتكا أتحسس باخا كله إذا تقاللتي زمدناتاتك كاو بدبلس أنا أبنت بزيادة أبز وانزي نسب كي تردو أتكي عود اللون ارتزاري من رما أم جاك باخا بعد إنتي أنا بابرا زبل حاول يفوز له مالتي حجة أما جاكبا كنقول كلنا أنت مالتي أنت ده أنا بحكي أكلنا سجانا أنت يمثل كابي يمثلنا نحرت مرامرنا ولا نحن عندنا بالعمق بينا بوينا عن الناس هذا سب كافت دقيقة كابدك إنسا جمع كميل ثاني زو مستوى ده كاب إيش الناتو كميل خنداين كنداهم كوين نحرنا وين لك كم تتهنسا ابني أبرس ابني أبرس ابني ندات دارا لعل تسحب بيتخون نحناون إنه العمق بي يعصمتنا ببروتين بمعدنات كالسيوم مغنيسيوم وعداتنا ببروتين بسبحي بكربوهيدرات كمون بمعدنات كله خالقات وشتاوي كفالتنا بتي إنه العمق بي إندات هانسا زمزي إزي غنتاي مالت اندحرلنا وال انت دا أكلنا كافت النور عمق بدهنس كوينو تعي مق بغنوصل كلنا تعي أكلنا هنسألنا مالتي وال إزي المات إننا هنسألنا من البات تعي زي كوينة مق بي انت دا نوصلها لنا غين تعي أكلنا هنسألنا غنينا إزي دمانا قدن أبت إننا سلوا خيلوين أبزر منالبات انتاي تطعي مقبي ويكا انتاي تطعي إلنا ون دبل حتو غلا على الغليم مزي لو مدلنا يو مزي تكنولوجي اندستري فاكتوري نولو مالت عالم بسي حتى زلا نحنا كم بحرياويان متن مس بحرينا ننبر بحرياو مقدما يسا يهانسنا أبزلهم اوانجن ناي بحق بحرياو مقبا عندي يمسد حتى حجي أتسب نالبات كم زلهم وان بزيادة ما أبزي معربان هاجرات قرب مقبل بزي حلا فرج كام ملوء وزيل كام أفجزا خد دكانات ملوء أخلو ترخبلو نمعلت خندق زيت ولا ببزح مقبله ويل أبزلهم وان دما أزيد أنا حصر عنه ترى مقبل خندق له زي كونس أنت عينت مقبل له يمسش حتى
እዚ ደሎ ምግቢ እምበኣር ናይ ብሓቂ ኣብ ከምቲ ብትክክል ፍረ መሬት ድዩ ኣብዚ ንሕና ንርእስና ፍረ መሬት ኢና እሱ ፍረ መሬት እንተ ደኣ ብዝተፈላለየ ዓይነት መስርሓት ተሓለፈ ኮይኑ ኣብቲ መስርሓት ድማ ብዝተፈላለዩ ቀመማት ወይ ከዓ ኬሚካላት ዝተሓወስዎ ትሕዝቶ ዝጎደሎ እንተ ደኣ ኮይኑ እዚ እንታይ ይመስል እቶም ዘየድልዩ ቀመማት ወይ ከዓ ኬሚካልስ ገለ ንብሎም ንኣካላትና ጎዳእቲ ክኾኑ ይኽእሉ እቶም ዘድልዩ መኣዛታት ከዓ ክጎድሉ እንከለዉ ንዝተናውሐ ግዜ እንተ ደኣ ዘድልዩ መኣዛታት ኣካላትና ጎዲሎሞ እንዳተዳኸመ ከይዱ ንዝተናውሐ ግዜ እንተ ደኣ እቶም ዘየድልዩ ቀመማት እንዳተባህለሉ እንተ ደኣ መፅዮም እዚኦም ከዓ ኣብቲ ኣብ ወዲ ሰብ ድኽመት ወይ ከዓ ሕፅረት ናይ ጥዕና ክሕድሩ ይኽእሉ ምስ ግዜ ኣብዚ ሕጂ ቀንዲ ኣብ ናተይ መግለፂ እንታይ ወዲ ሰብ ወይ ዘድልዮ እንተ ደኣ ሲኢኑ ክብል ከለኹ ንኣካል ዘድልያ ጥረ ነገራት መህነፂ ክትስእን ከላ ኣካል ወይ ከዓ ዘየድልዮ መርዛም ነገር ክወስድ ከሎ ጥራይ ዝደክም ካብ ዘየድልዩ ነገራት እንተ ደኣ ተወጊዱ እቶም ዘድልዩ ነገራት ድማ እንተ ደኣ ወሲዱ ጥዕና ክሓፅሮ ኣይክእልን ከምኡ ይኮነን ኣፈጣጥራና ኦኬ ካልእ እስኪ ብዛዕባ እዚ ሽኮራዊ ብፍላይ ጥዕና ኢልና ክንሓስብ ወይ ሻቅሎት ክንጅምር ከለና ሲ ቀዳማይ ኣብ ርእስና ዝመፅእ ከምቲ ዝበልካዮ እዚ ናይ ዝተመስረሐ ምግብታት ብዝተፈላለየ መንገዲ ኣብ እንስሳታት ይኹን ኣብ ኣታክልቲ ማለት እዩ ካልእ ግን ቀልጢፍና ንብሎ ነገር ሽኮራዊ ምግቢ እዩ ሕጂ ብዛዕባ ሽኮራዊ ምግብን ጥዕናን ንስኪ እንታይ እዩ እዚ ሕቡእ ሽኮር ዝበሃል ከ እንታይ እዩ ኣብ ኣመጋግባና ሽኮራዊ ምግቢ ክንብል ከለና ብዝያዳ ኣብ ዝሎም እዋን ድማ ኣዝዩ ኣሻቓሊ ኮይኑ ዘሎ ኣብቲ ኣዝዩ ምስሩሕ ዝኾነ ምግቢ ዝመፅእ እዩ እዚ ሕጂ መጀመርያ ሽኮራዊ ክንብል ከለና እንታይ ማለት ኢልና ንድሕር ገሊፅና ሽኮራውያን ኣብ ክልተ ከፋፊልና ንሪኦም ኢና ሽኮር ሓደ ካብቶም መኣዛታት ምግቢ እዩ ሓደ ካብቶም ቀዳሞት ንኣካላትና ሙቐትን ሓይልን ዝህቡና እዩ እቲ ቀዳማይ ዘገድሰና እዩ ክትነብር እንድሕር ኮንካ ነዛ እዋን እዚኣ ከተስተንፍስ እንድሕር ኮንካ ሓይልን ሙቐትን የድልየካ ወዲ ሰብ እንታይ እዩ ሽኮር ምስ ረኸበ ሽኮር ኣብቲ ዝደቐቐ መልክዑ ክበፅሕ ከሎ ግሉኮዝ ንብሎ ግሉኮዝ ምዝ እነስተንፍሶ ኣየር ተቃፂሉ ሓይልን ሙቐትን ይህበና ኣብ ነፍሲ ወከፍ ካሊት እዛ መስርሕ እዚኣ ኣላ ስለዝኾነ ኢና ድማ ኣብ ነፍሲ ወከፍ ካሊት ነስተንፍስ ሽኮር ግን ኣብ ኣካላትና ክኽዘን ስለዝኽእል ኣብ ነፍሲ ወከፍ ምብላዕ ኣየድልየናን እዩ እንተኾነ ግን ሽኮር ከምዚ እዩ ማለት ኣገዳሲ እዩ ንምንታይ ደኣ ኣብ ዝሎም እዋን ኣሰካፊ ኮይኑ ዘሎ እንድሕር ኢልና ግን ሽኮር ኣብ ክልተ ንመቕሎም ንሳቶም ከዓ እንታይ እዮም ብቐሊሉ ሓቂቑ ብቐሊሉ ትሕዝትኡ ወይ ከዓ ሽኮሩ ናብ ደምና ዝለቅቕ እቲ ካልኣይ ከዓ ኣብ ምሕቃቕ ግዜ ዝወስድ እዚ ማለት ከዓ ኣብ ምሕቃቕ እንድሕር ግዜ ዝወስድ ኮይኑ ሽኮሩ ናብ ደምና ኣብ ምልቃቕ ድማ ግዜ ክወስድ እቲ ብቐሊሉ ዝሓቅቕ ብቐሊሉ ድማ ሽኮር ናብ ደምና ዝለቅቕ ሕጂ እንታይ ማለት እዩ ንበል ንኣብነት ሓንቲ ንእሽተይ ሽኮራዊ ቸኮሌት ውሰድ ቸኮሌት ወሲድካያ ድሮ ብኣፍካ ከለያ ሓቂቓ ወዲያ ደላ ውሽጣ ሕቁቕ እዩ ነታ ቸኮሌት ምስባር ገለ ቁርፅርፅ እምባል ተደይ ኮይኑ ምሕያኽ ካብኡ ንኔ ወዲያ ኣላ ሕቁቕ እዩ ብቐጥታ ምስ ወሓፅካዮ ብሓንሳብ ሓቂቑ ኣብ ደቓዮ ኩሉ ሽኮሩ ናብ ደምካ ይድስዕን ይለቅቕ ሽኮሩ እዚ ሽዑ ሓደገኛነት ናቱ እንታይ ይመፅእ ሽኮር ከዋላ ደድልየና እንተኾነ ሃንደበት ብሓንሳብ እዩ ናብ ደምካ ሽኮር ዝለቅቕ ኣብ ውሽጥና ሽዑ እንታይ ይኸውን ርዳእ ይኸውን እዚ ዓይነቱ ኣብዚ ሽዑ ነቲ ሽኮር ከመሓድር ብብዝሒ ኢንሱሊን ከዓ ናብ ደምና ይመፅእ ነቲ ሽኮር ናብ ዘድሊ ክፋል ኣካላትና ምስ ወዝዖ ናብ ትሹታት ናብ ዋህያታት ምስ ወዝዖ ዳኣክል ናብኡ ምስ ከደ ዝተረፈ እንታይ ገብሮ እዩ ክኽዘን ክኽእል ኣለዎ ይኽዝኖ ሕጂ ብሓንሳብ ሽኮር መሊእዎ ኣሎ ብሓንሳብ ከዓ ክውሰድ ቀልጢፉ ከዓ ጥሜት ስምዓካ
ملسك خالد توسخ كلتي فقط من سمعك خون يخون ملسك خالد يوسخ إذا تخزن دلو لو مو قربت تخزينه صباح قربت تخزينه مس جزية شعو حد قلنا يخون كلا إذا ما أبزنت له درجة إنسولين هرمون إنسولين حدا خافتم أزيم حدا قلنا تخونو ناي ندري ويكا ناي وش تعوض هرمون سي وش تعوض عزل على الهرمون سي حجي درجة إنسولين تاخون له معرينه زي حلوي كبلة تقريبا هندا بس شكور كما سقول له هندا بدما إنسولين يوسخ يا مس جزية دمازي إنسولين سنسيتيفيتي ندار خميم بس از مالن تمالي إنسولين هرمون أبدون كادولو شكور نعمل لايك لو تندار خميم بس أمه نبدون كادو تسعنا شكور شو دم حدرو ده كل يوم كم ندار لخا أنا بكالة أتحدرات مامات كم بعد شكور يا قصر خلي تخنو بلا نخيل ويساعد دم وين أبناي حرمت تخام لبي يلا جل خمسة خال إتخالا أي شكور حرمت إن أرمان تايو قربا جزية زوسد سحقو زلوا عينة خوينو قربا محا جزية زوسد أم حكا جزية نحرد وسد كوينو نتايو كهلو النايبزي دد حقاقه كأسيلو دما شكور نابدنا إليكا كأسيلو نحرد لك كوينو إنسولين دما كأسيلو ببقرو بيخنسا هندبت أي مزيني أكلنا دما نتبب بقرب دلك قدلو شكور كتكم ولي سلازي بزح كبلة ناي شكور على كل نيا أكلتنا حجيز ما سرت في اليوم تم عين شكور أوكي هتي أبنتها من الباتوا كأن نخلت يوم ترى قلت فوز حق شوكولاتي كان نيرك حال انت على أبنتها من البات دا أنا غير من قدنا ونداستوعلنا لكن كيد أنا قلت أو حر وكن مسئينا يشي إذا حدا جنيا عنه بلا قلت في حاجة في شكور زلك كمون نابد استفلا لي حركات كاس قبلنا زغل حجي كم من تاي يخز مس عند حرينا مجمريا كاب مسروحات مقبتات الناس قدامت مسروحات مقبتات كان تاتو من حرينا كاب شكور بعلو كاب شكور مسئنا ما استفلا ليو كم بعد شوكولات اليوم قال سويت نجارات حجي شكور زحوسهم يوم مبزحتهم كاو حالي فدما كم بعد فينو زع مسلو سرنا زع مسلو حرجاتنا يزلهم او عندما زياتهم كان تايو مجمريا تسعقو يبلون تسعقو مالت ابز كبرات دلي ناتنا وهيتات كحقو زي كيلو بقليل كم حصرن فاي نجر كاينو بقليل زي حاجه نسو دما نتي توسد مغبي قروب شفنفن قبلو سلازغل المغبن تاخون قلتي فاي حاجه اني إتيوم كن كومو زي بلهم موبزيار أدما أبزنا يدقن تايو بفابريكاتات تتاحينهم تعشيقهم دموزيا أبز حجي مستطحن ويكا حاروج مسكون انت دا أجزي وسيلهم تاغونون أنه حدهم يبال على العيا أز يوم تداخلهم يمدو دبس عخابخا سلزو ولا حتى دخل كل يبلهم حجي بحف الشاق بس انت أغيني وسيئت ناي فينو وسيئت ناي سرناي كومو دما شكور تحويسوهم زسرحو عينت الشوقات مقبتات كم بعال كيك مسا باستا مسا أو باسر عند حركم لزه كندم باستيني قلن دابلنا ويكازم بشكوتي كمون كريسبي قلن زم نايد قزقز خلاتهم إذا عينت علوهم نبعال باستا سباجيتي روز مس عند حركينا دما بزحاتنا قبلنت حبو شكور زي بلعب حتوها الكنيرك مثلني بعال باستا سباجيتي شكورا وخوينو أي مسلونين سب حبز خبره زلني شكور زابون أتوها بشاهين أتوها شكور تطعم نعم دخونا جنزم بعال باستا سباجيتي سعدا روز بحال فيدا وسيد ناي فينون سرناين سعدا حارج سبهم اليوم كلهم حيال منشي نايتي تقوادا أي شكور إيو كاو غسلنا حبو شكورا من تالون نحرلنا مسته كم بعال كوكا كولا دي ويكا تتعشى أما تتعشى أبا أنا أبنى زمنات كل تسأبا تبعي لهم ناي ألموند ويكا ناي أوتس
እንዳተባሃሉ ዝመፁ እዚኦም ርእሶም ክንደይ መማቕርቲ እንዳተባሃለ ወይ ከዓ ብጣዕሚ ንክህቡ ተባሂሉ ክንደይ ዓይነት ሽኮር እዩ ዝኣትዎም ሕጂ ኩሉ ዕሹግ ነገር ገለ ሕቡእ ሽኮር ኣለዎ ነዚ ግን ምናልባት ሰብ ክዝንጉዖ ይኽእል እዩ ንኣብነት ኣብ መንእሰያት እንተዳሪእና ሬድ ፑል ክሰቲ ሓይሊ ዝህብ ወይ ከዓ ኢነርጂ ድሪንክ ክሰቲ ካልእ ፅሟቃት ሰሲሕቡ ክሰቲ ሳንድዊች በቲ ክስሕብ ትሪኦ ምናልባት መንእሰይ ክበልዕ ዝተሓነቕ እንዳተባሃለ ስለ ዝዓበየ ሓይሊ ዝህቦ ዘሎ ንግዜ ድማ ሓውሲ ወልፊ ስለ ደትሕዘካ ደስ ስለ ዝብለካ ፅቡቅ ዝህቦ ዘሎ ይመስሎ ይኸውን እንተኾነ ግን ይጠቕሞ እዩ ናይቶም ደሓን ዝኾኑ ወይ ከዓ ዘድሊና ሽኮር ከ እቲ ምንጭ እንድሕር ኢልና ጎኒ ጎኒ ሰሙን ንገልፆም ስለ ዘለና ከምዚ ቀዲመ ዝበልክዎ ስሕጎ ዘለዎም ኣብ ምሕቃቕ ቁሩብ ግዜ ክወስዱ ዝኽእሉ ንኣብነት ምንጭታቶም እንተዳሪእና መጀመርያ የሕምልቲ ኣብ እኻል እንድሕር መፂና ድማ የእኻል እውን ስለ ዘይንፈሊ መሸላ ዳጉሻ ጣፍ ስገም እውን ብመጠኑ ኣብ ስገም ክገልፆ ዝደሊ ነገር እንተሃልዩ ስገም ዝናህና ባዕልና ነጥዕኖ ንኣብነት ኣብ ዓድና ዝፀሓን ስገም ኣሎ ንፈልጦ ኢና ተመሊስና ብኩርኩረ እዩ ዝፀሓን ሓደ ኣይደክም እዩ ኩርኩረ እዮም ዝገድፍዎ ካልኣይ ኣጥሒንካ ንወርሒ ዝኸውን ኢኻ ተጥሕን ኣብ ውሽጢ ወርሒ ገለን ኢኻ ተህልኾ ኣብዚ ዕሹግ ዝመፅእ ናይ ስገም እዩ እንዳተባሃለ ግን መጀመርያ ኣዝዩ ድደክም ካልኣይ ድማ ምስ ተዓሸገ ነዊሕ ስለ ዝወስድ ድማ ይባላላዕ እዩ ስለዚ እቲ ናይ ከምቲ ናይ ብሓቂ ስገም ኣይኮነን ስገም እንተኾነ ሽሙ እንጂ እቲ ዕሹግ ናይ ደገ እንድሕር ኮይኑ ዋላ እቲ ስገም እውን ምንጭ ናይ ጥዕና ሽኮር ንብሎ ኣይኮነን ስለዚ እቲ ሕጂ ንጥቀመሉ ዘለና ስገምሲ ኣተኣማማኒ ይኮነን ኣብዚ ደገ ተዓሽጉ መፀና ማለት እዩ ኣይኮነን ብዙሕ ስለ ንጥቀመሉ ከም ቅጫ እውን ካብ ፊኖ ስሱ ሓይሽ ኢልና ከም ጎጎ ዓይነት ቅጫ ንበይኑ ገለ ስለ ነዘውትሮ ግን እግር መንገድና እውን ክነስተውዕለሉ ስለ ዘለና እሺ ራይ ኦኬ እስኪ ከምዚ ዓይነት ሕቡእ ሽኮር ካብ ሃለወሲ መግብና ብፍላይ ናይ ቆልዑ መግቢ ድማ ከመይ ክኸውን ትመክር ብፍላይ ኣካላቶም ኣብ ምህናፅ ዝርከብ ቆልዑት ሲ ኣመጋግብኦም ከመይ ክኸውን ኣለዎ ትብል ገለ ካብቶም ንጥቀመሎም ከወት ማለት ኣዘውቲርና ክንጥቀመሎም ዝግባአና ዓይነት ኣመጋግባ ኣለዉ ዶ መጀመርያ ኣብ ገዛ ክንሰርሕ ክንክእል ኣለና ኩሉ ነገር ኣብ ገዛ ክንሰርሕ ኣለና ካብ ደገ ዘይኮነስ ኣብ ገዛና ኣብ ገዛ ክንሰርሕ ክንክእል ኣለና ክብል ከለኹ ካብ ባኒ ጀሚርካ ክንዲ ባኒ ፊኖ ገዚእኻ ምምፃእ ኣብ ገዛ ገለ ፓንኬክ ዲ ወይ ከዓ ቅጫ ዲ ወይ ከዓ ጣይታ ዲ ክሰርሕ ትኽእል እንድሕር ኮንካ ባዕልካ ብደምፃኻዮ ንኣብነት ናይ ጣፍቲ ወይ ናይ ካልእ ነገር ካልኣይ ዝተፈላለዩ ኣለዉ ማለት ናይ ደገ ገዲፍና ፍሩታ ንኣብነት ክነቁርሶም ንኽእል ኢና ሓደ ግዜ ፅሟቅ ክነቁርሶም ንኽእል ኢና እንቋቁሖ ኦርጋኒክ እንዳረኸብና ክነቁርሶም ንኽእል ኢና ካብቲ ድልቀ ካብዚ ሲሪያል ዝተባሂሉ ተዓሽጉ ካብዚታት ክንኣልዮም ክንክእል ኣለና ሕጂ በብዓይነቱ ንኣብነት ግራኑላ ኣብ ገዛና ክንሰርሕ ንኽእል ኢና እቲ ጥረ ገዚእናስ ኣብ ገዛና ነዳለዎ ክንዲ ዝተዳለወ ነምፅእ ከም ዝብለኪ እንቋቁሖ ዲ ፍሩታታት ከም በዓል ኣቨካዶ ወይ እውን ካልኦት ዝተፈላለዩ ምናልባት ከም ኣማራፂ እውን ሓደ ግዜ ኦትስ እንድሕር ናይ ኦትስ ማለት ሰዓዕ ምናልባት ኣብ ቋንቋ ክህልዎ ይኽእል እዩ እዚ እውን ከም ሰዓዕ ባህር ናይ ስገም ዘለዎ እንድዩ እንተደኣ ካብ እሙናት ካምፓኒታት ከም ኦርጋኒክ ክንረኽቦ እንተደኣ ክኢልና እዚ እውን ከም ለውጢ ሓደ መዓልቲ ብሰሙን ገለ ክኾነና ይኽእል እዩ እቲ መሰረት ዝኾነ ግን ብዓብዪ ድማ እዚ ናይ ዓድና ኣሰራርሓ ድማ ኣሎ ዓደስ ብርስን ዓይኒ ዓተር ወይ ከዓ እዚ ሽሮ እቶም ጥረታት የሕምልቲ በብዓይነቶም ኣሕምልቲ እዚኦም እንዳቀያ ክንገብር ንኽእል ኢና እንጀራ ፅቡቅ እንተዳ ብንፈልጦ ሓሩፅ ክንሰርሖ ንኽእል እንተዳ ኮና ከም ዝበልናዮ ብጣም እንተዳ ክንብል ኮና ንኣብነት ብጣዕሚ ፅቡቅ እዚ ሕጂ እቲ ቀዳማይ መልእኽቲ እንታይ እዩ
ካብ ናይ ደገ እሹጋት ነገራት ምጥቃም ንኣብነት ፅሟቕ እዚ ካብ ደገ ገዚኡ ሰብ ፅሟቕ ጥቀም እዩ ካብ ንዕኡ ምጥቃም እቲ ናይ ብሓቂ ፍረ ገዚእኻ ኣብ ገዛኻ ክትፀምቁ ከለኻ ፍረሽ ትሰቲ ኣለኻ ደይተዓሸገ ሽኮር ደይተሓወሶ ባዕልኻ ኣመጣጢንካ ከምኡ ንዓድና ኣለዉ ብዙሓት ኣዝዮም ሃብታማት ንኣብነት ንጣጢዖ ትገብር ትኽእል እዞም በዓል ቺያሲድ ዝበሃሉ ትገብር ትኽእል እንተዳ ሓሲብካሉ ብዙሕ ኣሎ ቀሲልካ ክትመሃሮ ትኽእል እንታይ እቲ ቀዳማይ ዘድሊ ኣዌርነስ እዩ ማለት ክፀግቡ ደይኮነስ ናይ ብሓቂ ክህነፁስ እንታይ ክምግቦም ኣለኒ እንድሕር ኢልካ ኣብቲ ሕቶ መልሲ ኣለዎ ሰብ ፍልጠት ኣይኮነን ዝፀብሖ ከየስተውዓለ ብምኻር ጥራይ ሕጂ ከነስተውዕል እንድሕር መፂና ጀሚርና በብቁሩብ እንዳተምሃርናዮ ርኢናዮ ደይንፈልጥ እንዳረኣና ንኸይድ ኢና ምስቲ ስራሕ እውን ምናልባት ሰብ ሬዲ ዝኾነ ዝተዳለወ መግቢ ቅልጥፍ ኢሉ ንውላዱ ክምግብ እውን ገለ ደሊ ግን ብሓፈሻ በቲ ክስታይ ክትገብር ከለካ ግን ኣብ ኣካላዊ ጥዕንኦም ብዙሕ ነገር ነጉድል ከም ዘለና እውን ከላ ፅቡቕቲ ሓበሬታ እያ እስኪ ከይሰገርና ነታ ምስቲ ስራሕ ዝበልክያ ክምልሰላ ይመስለና ኣነ ግን ኣብ ምሳይ ዝሓለፉ ኣብ ትምህርቲ ኣብ ብዙሓት ተመኪረሉ እየ እቲ ናይ ጥዕና መግቢ ዝቐለለን ብድሓፀረ ግዜ ትገብሮን እዩ ኣብ ማዕድካ ኢኹም ዝመስለካ ዋላ መቐረት እንድሕር መፂኻ መጀመርያ ይሕድሰካ እምበር ምስ ለመድካዮ ብስኻ ትፈትዎ ጌርካ ክትሰርሖ ስለ ትኽእል ወይ ንደቅኻ ተኮይኑ ደቅኻ ከም ትፈትዎ ጌርካ ክትሰርሖ ስለ ትኽእል እቲ ናይ ጥዕና ብኩሉ መዳይ ብግዜ ምቁጣብ ብገንዘብካ ምቁጣብ ብጥዕናኻ ምቁጣብ ብኣካልካ ምህናፅ ብስምዒታትካ ኩሉ ነገር ኣብ ዝበለፀ መስመር ይደእትወካ ሓራ ቀፅለ ናይ ሓራይ ቀኒልና ስቲፍ ካልእ እስኪ ብዛዕባ ኣካላትና ብዘይ መድሃኒት ባዕሉ ካብ ሕማማት ክከላኸል ይኽእል ዶ ብኸመይ ከምኡ ክገብር ንኽእል ኣካላትና ብዘይ መድሃኒት ወይ ብዘይ ዝኾነ ይኹን ናይ ፕሪቨንሽን ክስታይ ኣገባብ ከመይ ገይሩ ክከላኸል ይኽእል ካብ ሕማማት ወል ኣካላትና ዝኾነ ይኹን ጎደሎ ዘይብሉ ሙሉእ ወይ ከዓ ብቑዕ እዩ ተፈጢሩ ንኣብነት ብቕልል ዝበለ ኣብ ስነ ፍልጠት እውን ከይኣተና መስበርቲ እንድሕር ኣስተውዒልና መስበርቲ ባዕሉ እዩ ዝፅግን ባዕሉ እዩ ድሓዊ ቁስሊ ዝተበጀለ ቁስሊ እንድሕር ርኢና ወል ብላዕሊ ይሽፍንዎ ከምዚ ባልዕ ከይገብር ጀርምታት ከይገብር ብእጎር ከይረክስ ይሸፋፍንዎ ንሱ ሕክምና ይመስለና ኸውን እቲ ምፅጋን ምሕዋይ ግን ካብ ውሽጥና እዩ ዝመፅእ ባዕሉ እዩ ሕጂ እንታይ ክብል ደሊ መስልኪ ኣካላትና ልክዕ ከምዚ መስርሕ ናይ ዕብየት ኣሎ ሓቀ ኩሉ ግዜ ድማ መስርሕ ናይ ዕብየት ክህሉ ከሎ መስርሕ ናይ ፅገና ኣሎ ዝሓመሙ ብጥዑያት ናይ ምትካእ መስርሕ ኣሎ ዝተጎዱ ብጥዑያት ናይ ምትካእ መስርሕ ኣሎ ኣብ ካብ ሕማም ምክልኻል እንተደኣ መፂና ድማ ኣዝዩ ብቑዕ ሰራዊት ስርዓተ ምክልኻል ምናልባት ብፃዓዱ ዋህየታት ደም ክንፈልጦም ንኸውን መብዛሕትና ስርዓተ ምክልኻል ኣለዎ በዓይነቶም ዋህየታት ኣዝዮም ብቑዓት ንኩሉ ነገራት ዝከላኸሉ ስለዚ ኣካላትና ብዘይ ዝኾነ ይኹን ጥርጥር ካብ ዝኾነ ይኹን ሕማም ባዕሉ ክፍወስ ይኽእል እዩ ባዕሉ ክሓዊ ይኽእል እዩ ባዕሉ ክሓዊ እንድሕር ኮይኑ ግን እንታይ የድልዮ እንድሕር ኢልና መጀመርያ እቶም ዘድልይዎ ነገራት መህነፂ እቶም ናይ ብሓቂ ማእዛታት ብደይ ሕፅረት ካልኣይ ድማ ካብቶም ዘየድልይዎ ኬሚካላት ወይ ከዓ መርዛማት ናፃ ክኸውን ክኽእል ኣለዎ እዚ እንድሕር ኮይኑ ድማ ባዕሉ ክሓዊ ይኽእል እስኪ ኣቐዲምና ብዛዕባ እቲ ኣመጋግባና ነቲ ንሕናስ ነቲ ኣመጋግባና ኢና ንመስል ነዚ ኣካላዊ ኣካላትና መስለኒ ከመይ ማለት እዩ እዚ ሞር እንተተብርሃ እዚኣ ነቲ ንበልዖ ንመስል ኣብ ምንታይ እቲ ምምስሊ ምክንያቱ ከምዚ ሰብ ክበልዕ ከሎ ኣካላቱ ይረጉድ ወይ መግቢ ተሲኢኑ ይዓብር ኣበየናይቲ ምስሊ ድበሃል ውሽጢ እንደገ መልሲ ኣብ ኩሉ እዩ ብስጋና ወይ ከዓ ብኣካልና እንድሕር ተዛሪብና ከምታ ቀዲምና እውን ተንኪፍናያ መስለኒ ስጋና በቲ እንበልዖ መግቢ በቶም ዋህየታት ይድህነፅ ንኣብነት ፕሮቲን ዝበሃል ማእዛ መግቢ ኣሎ ኣብ ውሽጥና ድማ ከባቢ 20 ካብ ሚእቲ ብፕሮቲን ዝቆመ እዩ
بروتين أب سرعة مكلخلنا له بروتين أب كسأنا معناتنا له بروتين أب هرمون نابنت كلاتهم بروتين نيورو ترانسميترز كلاتهم بروتين أب جواراتنا له بروتين أب سنتنا له الناس خان استخوين أكلتنا ناس بروتين زخابي كرهبهم نسأل ندعرينا ويل كان مقبي شكر أزيو كربوهيدرات نبلو أزيو سفيح سايز حزي عنكل زحزي ويكا سلالنا حدا سفيح زغانا نقراتي يعني ببعينتهم شكر الله مهنتنا وحياتنا مهنتنا جواداتنا مهنتنا كل زغانا حجي بحسر زويلة أكلنا سقانا بإنه والعو مقبس تهانسي انت لا جانك فود تبلعون كان عملت جانك بروتين أخذ فرق كل أكلك جانك يسخون بويز هن نزل اوكي إذا بغي سقانا ويك أكلنا عن زارة كلنا ويل أبسم إذا نحر مزيناي your food is your mood كم دلاتا تولع مقبي أبسم إذا عابي ترى إذا لهم نعرف تستوعبنا لنا هنا حدا هلا تنددنا كل عوض كيد كلها كي كوبز حقلو دي سومز مسلو زون نعم حكي غافتي نازل ويك عم نفسه كنا استوعبنا لنا كسأنا معرض غنى مقبول غلو فخذي لك حيلي سمعك سمعتك هدي إبل فتنت أنت بسرح سرح مقبي أخبر كتب الكلها أمود ما خمسين ورايد تحوسون أشكره وتحوس أخون كله دما بأنصارو يخبرك تفزز أكلت في كخوت عوض حرقت بغتا your food is your mood بسنة أمراوي بسنة بمنفسه درجة نحرمزنا منفسه درجة بغتا مسمعيتاوي إذا أتناس للتأساسر نسيت مقلزي يعني سمعيتاو هدات بس منفسه عبيتن منفسه هداتن معرم صيد يعني بدرجة يمرون أنت نازين أنا يمرون أنا حنقولنا تطعيمي ذي سرح بسرح حنقولنا خا كفلنا يسكن كفلنا يسكن هبنا خا كم زين يسكن هنقول أنا بما أزاتات مقبز تهانة زي نعم نتابعهم هو أن زي ADHD أوتيزم زبالة على هذا تريتات ببسحيا بس أنا ترى له نعون تدا درجة أما جاجبا انتاي يمثل النار إنايو بزوح مصنعات تزرعوا زي قدلتنا متى يصنعوا قدلتنا أيرن كاب ولادتهم جميعا قدلتنا أيرن أما بزحتهم دري قدلتنا زينكو أيرن حزين مغنيسيوم زيوم تم سلسة معدنات أزيوم أسرتها تقوم ذرائية كالغة مها كم دوس هم بمزحتوا دوس جمدلا نايت عنا تبعهم تفلتوا سبحتات نمرنا أزيوم حاجة صغانو أوميجا 3 تبعهم تصوروا ولي unsaturated fatty acid نقولهم أوميجا 3 أوميجا 6 أبزيادات ما أوميجا 3 زيوم كخام تاي ركومند حرينا أول كام مقبي كالو بسخوني يكون كرهبهم زي كده حنقولنا ويعوش صارهم زي كده كام مقبي ترايز ركوبهم سلازي عزي يوم رونا خي كما يلي حسب ندلالنا نسقانا تتغيمون حنقولنا تتغيمين حسب سلازي حنقولنا ما بمقبيز هالناس سلازي حنقولنا انت بيتنا يبقى حكي بقع نسوهن سوريين أمها معرين ما زادت انت دي هانس نايو وين بقع حسب كان حسبين غلنين سلازي أتحسسباناون ناس أبرقناي إذا ما كله ندحر بحنساب قرنا هنقول تغنى كل سنانا وتسعيد نايم ما قدوانا أخوان بطعم طبق اسكي او خلنا بزعبا زتقوم ምናልባት ሕጂ ምስ ከምዚ ዲቶክሲፋይን ምግባር ወይ ንዝተፈላለየ ዕላማ ተባሂሉ ጾም ኣሎ ፋስቲንግ ስፔሻሊ እዚ ናይ ኢንተርሚተንት ፋስቲንግ ወይ ሓሊፍካ ዝግበር ጾም እዚ እንታይ ጥቕሚ ከለዎ ብዛዕባ እዚኣ እስኪ ويلي بزعبا تزوم ስለ ንጥቀመላ ኣነ ገብረ ሓደ ግዜ ሰው حارة مالت زي أزيو سفي عندي أزيو مستيراوي عينة سخانة مسرحيو بزح درجات على anyway أنا بتمرتي بحفش عقص أن حركينا جن صوم مالت نأكل تاخذ قبل تقبل
ناس عم قدام مالت اوكي الناس أتقرفها الناس أتقرفها خلها تتقبل تقبل كنا الكلام حجي بزيادة حجي زي intermittent fasting زي كده انتايو زنايت النظام ما ينداس تخاصمي من البات مستاز بركي detoxification ويكا وشتاوي مصراي ان بعابي ان حكنا تأساس روحنا بوزع عندي تربحو أزي عمي عندي مسا أتأثرنا نحرق نقول سخنا وشتاو مصراي وشتاو اوكي مصراي كما يلون نحريلنا اتلسعر وشتاو مجمري انتايو مس مقبي ديو مس ديبوغ مس تنفاس ديو مس كالي دي داعتو استفرالي عينت كيميكالات اللوا وشتنا أبرز زوم كيميكالات زياتون ما خمسة قدم نحن لسنا حنا زي قبو التخزنة مقبي كاب شكر جمير كان بسبحي ناب جانك بروتينون ببعينة اللوا وشتنا ود سب عاكيني كون نزل زيادة خلي زيادة خلي زد ما زيادة تدمير خندي بكبارنا እንጂ ብጾም ጎርካ ውሽጣዊ ምፅራይ ማለት እንታይ ማለት እዩ ንኣካል ካብ ደገ ዝኾነ ይኹን ምእታው ተሓርማ እሞ ነቲ ኣብ ውሽጢ ደሎ ውሽጣዊ ምፅራይ ዝገብር ምናልባት ሕጂ ኣብቲ ናይ ምፅራይ ንክሕግዛ ድማ ማይ ትሰቲ ማይ እንዳሰተኻ ኸውን ከሎ ሕጂ እንታይ እዩ ብደይ ማይ ብዙሕ ነዊሕ ኣይትፀንሕን ኢኻ بدي مقبي جن مقبي بتفعل اللي خمس بالنيا شكر سبحي كأوقات لهم ما بروتين بتخزن سلزلوا نعوم من داتا تقام حسن حقيقة أكلتك لازم مايك تستغلها نتي مقبي نحر دي بلعها كاوش تيتكم مقبي نحر دي بلعها كاوش تيتكم كاف تخزني تكم كاف تخزني تكم كاف تخزني تكم كم زنداوي لدما دلو شكر تخزين دلو شكر يودي انت أنا نوع دولة خيكون كاشكر نحر ودي خاخي نافتو خزن دولة سبعي خيد كم داولة معنا بروتين كم تعمقوا نخد كايو وش تخيل صاري كلا انتايو نايم سراي سرحنا الله كم بعد سلام كبدي ويكا كل اللي تنحر مسينا زيادة كأسالة تبلع نحركون كا بسرح أزين تحزاكم دخاني عاد كبرن الله يساريات بكلن نايدا قمتا وانت عارف كاجن وش تاو مسراي كبر زنتاي مالتنا بنت فرج علاتنا دي معلتها ومسيخة توش تدول كيس أريت وتفلت أنت تفون تبوش تدول أخبار شيء كمش ممكن أنت دا ديتو ودا حالي تفرج نعمل قدام تراس بيزات قبل كونكا ديتو ودا أنت دا حالي لو مو قدام من تراس بيزام قبل حالي فكايا تاس قبل تفرج دولو خطس أريا ناس أرخاخ ودا مودة أتا أو دولو رسحات تروح خطس أجي عدلو صبوا قال كات حسب يا أخي لك أسيع مجلسنا وشتنا دما كاب دقم إتا أنت دا قاريسكا أكلنا وشتاو سرحي قبل وشتاو مسرحي قبل أجي تدعى أفتي بيت detoxification نحرمتنا زيتي عند مسرحو قالوا بزح عينة ربحتات اللون أنا أخذنا من الوقت نعود أكل بزيه اللوناني ናይ ባዓቂ ፅብቕቲ ሓበሬታ ስቲፍ ካልእ እስኪ ብዛዕባ ቀልጢፎም ክሕሙና ዝኽእሉ ወይ ዕድሜና ቀልጢፎም ደሕፅሩና ምግብታት ፈፂምና እዚኦም ዝክብልዑ የብሎምን ድበሃሉ ኣለዉ ዶ وين كهلو يوم هذا خبام تقدماي ذي مسرح زخانة شكر مخابري عغن زي أقدم ناس جلس ما شكر جزي غير وجلنا متنا وعين من الناس متجلسيو كأول شيء لدما نفس الحين حرمتنا دما مسرحات سبعي ويك أستساقر سبعي أزيهم كحوات سبعي نعم نزياتهم عم تيركبوا أب نهاية كل تنيا حملتن زيتي كم بعد زيت عفون ذا مسلو عفون ببحريو نايت عناي أكل تخلهم نايت عناي نسبك عزيز دقاقيو أكل تخلهم نايت عنايم انت خنقن كاب عفون زيت خطوسة أزي حيال وعي أزي حيال رسمي أزي حيال سقطي زد ليكا الزوع عزغتكم خلوا ما فابريكاتات داخل نتي تحسنا عفون يمكن وين خكل يمكن حنجي زوم نازرتن دمخنا زيت أخات وسد لها زدما دعنها تقدم يا قداي حنجي زوم نايت كلتن نازرتن زيت تات دم قدامت قدات يوم كان ترانسفات تبع لهم زوع بزغانه
دتساغر ويكا دتو مسرعو سبحتات ويكا ناي بحق يكون سبحتات يوم زياتهم أبكار الخير أمنتا يركبوا أبسب كمان زي قمتهم أبشكوتي أبزب على الكيك أبزب على السوي تبع هاي المكور حبس ترجيها يه أب زي تقلي زي ولا عكم على الشيبس يه أزع شباب عينة باكوتات زمزة اوا يه أب كوكا كولان سمو أن كي ترفه حبو بحري أو زي كونه مسرح سبحلا إذا ما تقدماي نود سب ناب استفلا لي عينة وشت أو ندري ويك وشت أو قطع زقبرلو وشت أو قطع دما ناب قرطمات ناب فسقا ناب زخمت لبي ناب وقعي سقط دم ناب شكوريا ناب نوصي رسعنت بب عينتو ينس أبارا أبدا قند حرينا ويل كام انت تبقيسو يلو شغال كالكبير خلي تسب وهلول سلاز غانا بحنت مع تريناس كلا أبزخ توصل دليل ما سقا اوا يا سقا خنقول كلنا أبزخ نصرز دلي سقا ولا وكاتي نابنت بحرياوي سخونة كم زي ناي كلام نفلت ناي وعن إرترا هاجرنا سعر اوا ما أريرن زبل عطريت انت داخلين بتزامد دحاني اوا أبزلهم أبز معربوين هاجرات زلوا يعني كندي هرمون كندي كيميكالات قلطيفن داكل سقا متان كفريا قلطيفن ببز حسابا متان كفريا بب عينتو قممات زمجبا عينت صريت نايزين اوا سقا هذا خافتهم قداموت نتعنانا تغدات زغونو ادمينا زحصرو خبل كلهم بحنت معلتا يقتلغانيو قل لك عمنا قديم كارا بورو لو زدخلوها قادر ياخد ايه ايه يا حجات قدامت كو قد زلوهم يبلغ اوكي انت حبو سبحي از تساغ غير سبحي بعد وسيت سغان صبان سالسايم كاتي تغدا اشكر اوكي ብጣዕሚ ፅቡቅ ስቲፋኖስ ብጣዕሚ ኣዝዩ ሓበሬታ እዋናዊ ዝኾነ ሞያዊ ሓበሬታ እዩ ሰማዕትና ድማ ከም ትዘድልዮም ልክዕ ክጥቀምሉ ተስፋ እሙንቶ ኣለና ሰላም ሰዓት ከም ዝኣኸለና ትነግረና ኣላ ብድሕሪት ኮይና ብዙሕ ሕቶታት ኢና ኣዳሊናልካ ነርና ግን እዛ ሰዓት ናይ ክስታይና ስለ ዝኣኸለት ኣብዚኣ ክነቋርፃ ኢና ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ካልኣይ ክፋል ሒዝና ኣሎም ንተዓዘብትና ክንመፅእ ኢና ዝኸበርኩም ሰማዕትና ንሎም መዓንቲ ዘዳለናዮ መደብ ኣብዚ ምስ ሓውና ስቲፋኖስ ቢተው ናይ ባዮኬሚስት ሳይንቲስት እዩ ከምዚ ሰምዑ ፀናሕና ወይ ክንዕዘቦ ፀናሕና ሎም መዓንቲ ኣተኩሮና ኣብ ጥዕና ብሓፈሻ ብፍላይ ከዓ ኣመጋግባና ብኸመይ ጥዕናና ይፀልዎ ዝብል ኣርእስቲ ኢና ሒዝና መፂናኩም ኣምሲና ዘለና ወይ ውዒልና ፀኒሕና ዘለና ድመፅእ ዘሎ ሰሙን ካልኣይ ክፋል ሒዝና ክንመፅእ ኢና ካብቲ ንገብሮ ዘለና ዕላል ወይ ኣስተምህሮ ብዙሕ ነገራት ረቢሕኩም ከም ትኾኑ ተስፋናን እምነትናን እዩ በዚ ድሕሪት ምሳይ ኮይኖም ተሓጋገዙን እንዳለዉ ድማ ኣቶ ታደሰ ከምኡውን ሰላማዊት ኣለዉ ስለዚ ብሩኽ ቅነ ይግበረልና ሰላምን ሰላም ወሰናይ ዝኣዓሰሎ ሰሙን ክኾነልና እናተመነኹ ንሎም መዓልቲ ዘዳለናዮ መደብ ኣብዚ